جي بلڪل ڏسو برسات کان پوء جتي مختلف علائقن ۾ گوڏي جيترو پاڻي بيٺل آهي ته اتي وڏي ڳالهه اها به آهي ته ڪراچي جا جيڪي مختلف روڊ آهن اهي پڻ ٽٽي ويا آهن هن وقت اسين جيڪو آهي گلستان جوهر کان وٺي جوهر چورنگي کان وٺي پهلوان ڳوٺ تائين ويندڙ جيڪو هي رستو آهي اهو مڪمل طور تي تهان ڏسندو روڊ ڦاٽي پيو آهي ان کان پوء جيڪو آهي هي الڳ ٿي ويو آهي نه صرف ايترو پر هن روڊ جي ڦاٽي ٿيڻ سبب ڪيتريون ئي گاڏيون جيڪو آهي سو هن ۾ پڻ جيڪو آهي سو نقصان ٿيون آهن ايڪسيڊنٽ ٿيو آهن ان سان گڏ جيڪي ٿنڀا لڳل آهن بجلي جا ٿنڀا آهن اهي پڻ جيڪو آهي سو ڪرڻ جي خدشي سبب اتي جيڪو آهي سو بجلي بند ڪئي وئي آهي پر شهرين اهو ٻڌايو ته گذريل ڏينهن جيئن برسات هئي برسات کان پوء پاڻي بيٺل هيو ۽ شهرين کي خبر نه هئي جيڪي رستي تي ايندڙ ماڻهو هيا انهن جڏهن هن رستي تي شروع ڪيو ته هن روڊ جي خبر نه پئي جنهن کان پوء مختلف گاڏيون موٽر سائيڪليون هن روڊ ڦاٽڻ سبب جيڪو آهي سو حادثي جو شڪار ٿي ويون آهن نه صرف ايترو پر مان اهو به واضح ڪندو هلان ته هتان جي علائقي واسين اهو پڻ ٻڌايو آهي ته ڪيترائي دفعا هي جيڪو نالو آهي ننڍو نالو آهي ان نالي ۾ جيڪو آهي سو ڪناريون نه هجڻ ڪري ڪيتريون گاڏيون هن نالي ۾ هلي ويون آهن ڇاڪاڻ ته پاڻي جي ڀرجي وڃڻ سبب هي جيڪو روڊ آهي اهو روڊ ۽ نالو هڪ برابر ٿي ويندو آهي جنهن کان پوء جيڪي شهري آهن اهي جيڪڏهن بائيڪ يا ڪنهن گاڏي کي سائيڊ ڪندا آهن ته نالي ۾ ويندا آهن ۽ ڪيترا ئي حادثا ٿي چڪا آهن پر ان باوجود هي جيڪو علائقو آهي هن علائقي ۾ ڪم نه ٿي سگهيو آهي اهو مان واضح ڪندو رهان ته هن وقت به روڊ ڦاٽڻ جون شڪايتون پڻ ڪيون ويون آهن پر هن وقت تائين ڪو به انتظاميا پاران تحرڪ ناهي ورتو ويو جي.